الحمد لله وڪفي والصلاة والسلام علي عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله عنده علم الساعة. وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير. وقال الله تعالى في مقام آخر: كل نفس ذائقة الموت. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا مزرعة الآخرة. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي دوست به آواز بلند نبي سائين تي سلام. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما دائما ابدا ابدا. جڏهن موت آئي ته پيارا پيا روئندئي، موٽائي نه سگهندئي. کڻي لاش ڪانڌي دفن لاء هلندئي، موٽائي نه سگهندئي. ابو ۽ امان، ڀاء، هر ڀيڻ پياري، ٻه ٽي لڙڪ هاري ٿي خاموش ويهندئي، موٽائي نه سگهندئي. منهنجا دوستو، قرآن جا عاشقو، دين جا پروانو، اڄ 20 جنوري سن 2021 اوهان جي تنواني شهر جي هن مدرسي واري مسجد ۾ قاري محمد صديق صاحب جن جي سڪ ڀري دعوت ۽ اسان جو پيارو ساٿي حضرت مولانا سائين نذير احمد کوسو صاحب انهن جي بار بار رابطي سان سائين محمد صديق جي امڙ ان جي روح کي ايصال ثواب ڏيڻ جي لاء هن خيرات في سبيل الله جي پروگرام ۾ الله سائين حاضري جو موقعو نصيب فرمايو. اصل منهنجو بيان تاريخ اڳتي ڏنل آ پر دوستن اصرار ڪيو ته سائين 15 20 منٽ درس ڏيندا وڃو، پوء نماز تان ڀلي اڳتي پڙهو. منهنجا دوستو، قرآن جا عاشقو، دين جا پروانو، موت برحق آ. اسان شروع ۾ ايمان آڻيندي رب جي ذات سان ان ڳالهه جو اقرار ڪري آيا آهيون، آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت. اي منهنجا الله، منهنجو ايمان آ تنهنجي ذات تي، ملائڪن تي، ڪتابن تي، رسولن تي، قيامت جي ڏينهن تي، ڀلي تقدير تي، بري تقدير تي، سڀ الله جي طرفون آ. وري اهو به ايمان آ ته قيامت برحق آ، حساب ڪتاب برحق آ، قبر برحق آ. هي دنيا جو عالم آ، ٻه عالم گذري آيا آهيون. پهريون عالم هو روحن جو جهان، اهو ٽپي آياسي. ٻيو جهان هيو ماء جي پيٽ وارو. ابا، سڀ ماء جي پيٽ ۾ به رهي آياسي نه؟ ها، 9 مهينا گذارياسي. هينئر هلون ٿا اسان ٽئين جهان ۾. ٽيون جهان ڪهڙو آ؟ دنيا جو جهان. الله سائين فرمايو، ثم السبيل يسر ثم اماته فاقبره قرآن ٿو چئي ثم اذا شاء انشره هٿ مٿي ڪري چئو سبحان الله. رب جو قرآن ٿو فرمائي، او دنيا وارو! ٻه جهان گذاري آيو، ان کان پوء وري ٽيون جيڪو جهان آ، هي عالم دنيا جو، وري توهان کي موت ايندو، ثم اماته فاقبره، موت جي ننڊ ۾ سمهاري، وري توهان کي قبر ۾ جاء ڏينداسين. ها موت برحق آ، منهنجو رب ٿو فرمائي، ڪل نفس ذائقة الموت، هر نفس کي موت جو مزو چکڻو آ. دعا ڪيو ته شل رب تون اسان جو خاتمو ڪري ته ڪو ڪلمي سان ايمان سان ڪري. موت کان پوء وري قبر ۾ جاء ڏيندومانء. او تنواني جا مسلمانو! قبر به روز توکي سڏي ٿي. مان نانگن جو گهر آهيان ۽ مان جيتن جو گهر آهيان، مان اونداهيء جو گهر آهيان ۽ معنيٰ ڪجهه قرآن جي روشني کڻي ايندين. سڏي ڪري چوي ٿي. نماز کڻي اچجانء، جي نمازي هوندين ته قبر تي جي مان ايڏي ڪشادي ٿي وينديمانء، جيسين تائين تنهنجي اک جي نظر کٽي مان قبر ڪشادي ٿيان. او وڃي تڪيندو رهندين جاتي نظر کٽي. ها سائين. قرآن جا عاشقو دين جا پروانو سائين قاري محمد صديق جي مولانا نذير احمد جي دعوت تي اچڻ وارو اڄ مان دعا ڪرڻ آيو آهيان الله سائين جن جي امڙ جي قبر تي رب رحمت ڪري آمين. ڪافي علماء ڪرام موجود آهن سائين حافظ شمس الدين صاحب شهداد ڳوٺ وارا سائين مولانا منير احمد ڍومڪي صاحب اڃا ٻيا به ڪافي عالم آهن رات جو دير تائين جلسو هلندو انشاء الله. الله. رب سائين ڇا ٿو فرمائي، ٻانها پنجن شين جو علم آ الله کان سوا ٻيو ڪنهن کي به ناهي. گهڻن شين جو علم؟ نه پير کي، نه مرشد کي، نه ولي کي، نه بزرگ کي، نه غوث کي، نه قطب کي، نه ابدال کي، ڪنهن کي به علم ناهي سواء مان رب ڪريم جي. رب ڪهڙيون شيون؟ چئي ٿو نمبر پهريون ان الله عنده علم الساعه قيامت جو علم ڪنهن کي آهي؟ هٿ مٿي ڪري چئو. وينزل الغيث برسات جو علم ڪنهن کي آهي؟ ويعلم ما في الارحام رب ٿو فرمائي برسات وسندي، ڪيترا ڏينهن وسندي، ڪاٿي وسندي، ڪيترو ملڪ ٻوڙيندي، اها خبر ٻيو ڪنهن کي ناهي مان الله کي خبر آهي. سائين هي ٽي وي ۾ جو ٻڌائن ٿا ريڊي ۾ هي سي اخبارن ۾ ٻڌائن ٿا فلاڻي تاريخ تي فلاڻي جاء تي مينهن وسندو. رب ٿو فرمائي، ٻڌو ٻڌو، اهي مشينن جا محتاج اٿو، مان خدا بغير مشين جي ڄاڻيندو آهيان. انهن جي ڳالهه ڪڏهن ڪوڙي ڪڏهن سچي، مان الله جي ڳالهه هميشه سچي آ، مان مشينن جو محتاج ناهيان. الله وما تدري نفس ماذا تڪسب غدا سڀاڻي ڪير ڪيترو ڪمائيندو، دڪاندار آ، ڪنهن جي کيسن ۾ مال ايندو، ڪير ڪک مون لک ٿيندا، ڪي لک مون ڪک ٿيندا، روزيء ۾ برڪت ڪنهن کي پوندي آ، ڪنهن کي خبر. ويعلم ما في الارحام چوٿين نمبر تي منهنجو رب ٿو فرمائي ماء جي پيٽ ۾ ڇا آهي، پٽ آ يا ڌيء آ، اها خبر ڪنهن کي آ؟ هڪڙي دوست وري مان کي موبائل ڏيکاري، انهي ۾ سائين قمبر وارو پيو چوي، مون کي به خبر پوي ٿي ته مريداڻي جي پيٽ ۾ ڇا آهي، پٽ آ يا ڌيء آ. مان چيو غلط ٿو چوي، هو به سيد آ ته اسان به سيد آهيون. اسان موحد سيد آهيون قرآن وارا، الله جا ٻانها خبر نه پوندي آ. اسان جو خانپور شهر آ شڪارپور جي ڀرسان، الله جي گهر ۾ ويٺو آهيان وضو سان ڳالهه ٿو ڪيان، هاڻي نماز پڙهي آ. اسان جي جماعتي هو، ان ويچاري کي اولاد نه پئي ٿئي. دعائون گهرائين، رب هن کي اولاد ڏني. گهر واريء کي پيٽ ٿيو، ڇهين مهيني اسپتال کڻي ويو. گهر واريء کي کڻي ويو، ڊاڪٽرڻي کي چيائين ڏسي ٻڌاء الٽرا سائونڊ ۾ پٽ آ يا ڌيء آ؟ 70 سالن کان پوء اولاد ٿي آ. ڊاڪٽرياڻي چيڪ ڪري چيس بابا توکي نياڻي آ. چي نياڻي به رحمت آ. او پٽ نعمت ٿي، نياڻي رحمت ٿي. اڳ ۾ جيڪو آواز هو نه اهو صحيح آ. نياڻي رحمت آ، پٽ نعمت آ. نبي صلعم فرمايو، پٽ جي ڄمڻ تي توهان کي ساٺ مبارڪ ڏيندؤ، ماسات مبارڪ ڏيندئي، ماسي، چاچي، ڏاڏي، ناني مبارڪ ڏيندئي. اڙي نياڻيء جي ڄمڻ تي توکي ٻيو ڪو مبارڪ نه ڏي ته نه ڏي، مان عربي گهوٽ مٺو محمد رسول الله مبارڪ ڏيندوسانء. پوء نبي سائين جي مبارڪ مٿي يا يارن دوستن جي مبارڪ مٿي؟ جنهن نبي سائين فرمايو، جنهن جي گهر واريء جي پيٽ مان پهريون ٻار ڄڻي نه، نياڻيء جو ان گهر واري جي عورت جو پيٽ ڀلو آهي. الله به اٿندي قرآن ۾ ڇا چئي يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا پهريون الله به قرآن ۾ نياڻيء جو ذڪر ڪيو آهي. پاڻ فرمائي جنهن کي الله ٻه نياڻيون ڏنيون، ٻنهي نياڻين کي دين جي تعليم ڏني، نياڻين کي پنهنجي ملڪيت جو حق ڏني، نياڻين کي شادي ڪرائي، نبي سين فرمايو، جنت ۾ مان محمد پاڪ سان ائين گڏ هوندو جيئن ٻه آڱريون گڏ آهن. الله. او قرآن جا عاشقو توجه ڪيو وقت مختصر آ متو آذان جو ٽائيم آ الله اڪبر نبي سين فرمايو صلي الله عليه وسلم نياڻين سان به پيار ڪيو نياڻي ڄمي به خوشي ڪيو پٽ نعمت آ نياڻي رحمت آ اها به ته نياڻي هئي جيڪا مٺي محمد پاڪ سائين سان ملڻ ايندي هئي. بابو محمد رسول الله اٿي بيهي ڪري پنهنجي ڪلهن تان چادر لاهي زمين تي وڇائي پنهنجي نياڻي اما فاطمه کي چادر تي ويهاري اٿي بيهي استقبال ڪندا ها. الله. پوء ان دوست جي گهر واريء کي نياڻي ٻڌايائون. لکن ٿا ته اهو دوست پيو ٻڌائي، سائين نو مهينا پورا ٿيا، ڊاڪٽرن چيو ته تنهنجي گهر واري جي آپريشن ٿيندي. يا ٻار مرندو يا مائي مرندي. مان چيو الله ٻنهي ڏي خير ڪري. سائين هزارين رپيا خرچ ڪياسين. آپريشن جو ٿي ته منهنجي گهر واري جي پيٽ مان جي ٽي ٻار گهڻا ٻار ڄايا؟ ٽي ٻار ڄايا، ٽئي پٽ ڄايا. فوٽو ڪڍي ڪاوڙ ۾ ويو ڊاڪٽرياڻي کي چيائين شڪارپور واري کي ڊاڪٽرياڻي تون انڌي آن ڇا؟ تون پئي چئين ڌيء ڄمندي هيڏي ٽي پٽ ڄايا آهن. ته حاجي صاحب ڊاڪٽرياڻي ڇا چيو مان ڇا ڪيان اها خبر الله کي آهي. چيائين منهنجي مشن خراب ٿي پئي هوندي. تڏهن منهنجو رب ٿو فرمائي، وما ويعلم ما في الارحام دنيا وارو توهان کي خبر ناهي اها مان الله کي خبر آ. الله. رب ٿو چئي منهنجا ٻانها منهنجي در تي اچ ته سهيون اهي خزانا مان الله وٽ اولاد جا يخلق ما يشاء يهب لمن يشاء اناثا ويهب لمن يشاء الذڪور او يزوجهم ذڪرانا واناثا ويجعل من يشاء عقيما انه عليم قدير جيڪي قرآن وڻي ٻئي هٿ مٿي ڪري چئو سبحان الله. نعري تڪبير محمد مصطفي نعري قرآن نعري تڪبير. منهنجو رب ٿو فرمائي، او دنيا وارؤ! اچو، مان کون گهرو اهي خزانا مان وٽ اٿو. خدا جو قسم آ، هيڏي مديني واري سائينء جي گهر واري آ، جنهن جو نالو اما بي بي عائشه آهي. اما عائشه روئي ٿي. مديني جي مير چيو، عائشه ڇو ٿي روئين؟ سائين مان ڪيئن نه روئان؟ ساڍا نو سال ٿي ويا آهن مان توهان سان شادي ڪئي آ. سائين منهنجو الله مان کي پٽ ته نه ٿو ڏي پر نياڻي به نه ٿو ڏي. نبي جي گهر واري آ، ٻنهي جهانن جو سردار، سڄي دنيا جا پير گڏاء، مرشد گڏاء، ولي گڏاء، اڳ ۾ جيڪو هو نه اهو صاف آ. سڄي دنيا جا ولي گڏاء، پيران پير گڏاء، خدا جو قسم آ، مان مٺي محمد پاڪ جي قدمن جي جتيء تون دز ٿو گهوري ڇڏيان. مديني وارو سائين ٿو چوي عائشه رو نه، عائشه پٽن ڏيڻ وارو مان مٺو محمد هجان، الله جو قسم آ جيترا چوين ها توکي ڳڻي ڏيان ها. پر مان ڇا ڪيان؟ ٻڌو قاري محمد صديق جي دعوت تي اچڻ وارو رب ٿو فرمائي، رب جو رسول ٿو فرمائي، عائشه! اولاد ڏيڻ ۾ وري اولاد ڏئي ڪري وري واپس وٺڻ ۾، ها مان مٺو محمد به اڪيلي الله جي در جو محتاج آن. تنهن جي ڪري اهي خزانا ڪنهن جي هٿ ۾ آهن؟ وما تدري نفس بأي ارض تموت سبحان الله ته چئو. الله سائين فرمايو، هيڏو آ صبر سان. الله فرمايو، او منهنجا محبوب! ڪنهن جي ڪنهن جو موت ڪاٿي لکل آ، ڪهڙي جاء تي لکل آ، ڪهڙي مهل لکل آ، اها خبر به مان اڪيلي الله کي آ. دعا ڪيو ته شل موت اچي ته ڪو خاتمو ڪلمي ايمان سان ٿئي. الله. اسان جي ولين بزرگن جا موت عجيب، پر مديني وارو سائين توسان ايڏو پيار ڪندو آ. جو ٻنهي جهانن جو سردار آ، جڏهن آخري ٽائيم آ، دروازو کڙڪي ٿو، پاڻ فرمائي ڪير آ در تي؟ انا جبرائيل و معي عزرائيل، سائين جبريل به آ، عزرائيل به آ، ڪيئن آيو؟ حضرت عزرائيل ٿو چئي سائين دنيا جي درن تي ويندو آ، ڪنهن کان پڇندو ئي ناهيان، سائين هي لولاڪ جي سردار جو دروازو آ، سائين سائين هتي اجازت وٺي پوء اندر اينداسي، جي موڪل ملي ته اچان، جي موڪل نه ملي ته مان عزرائيل به واپس وڃان. فرماني وارو، توهان اسان ڏي جو عزرائيل ايندو، توهان اسان ڏي جو عزرائيل ايندو ته فون ڪري چوندي مان اچانو ٿو تياري ڪيو. ٻڌائيندو؟ ٻڌائيندو ئي نه. پر هوڏي مديني واري سائينء جي در تي موڪل ٿو وٺئي. اهو سائينء جو شان آ. پر سائينء جو به تنواني وارو ٻڌو، مٺي محمد جو پنهنجي امت سان پيار ڏسو. منهنجو سائين ٿو چوي، جبريل! مان ايسيتائين دنيا نه ڇڏيندم، جيسيتائين منهنجو الله مون کي پنهنجي امت لاء دلجاء نه ڏيندو. تون اسان نبي جي سنت کي ذبح ٿا ڪيون. ها تون اسان ڏاڙهيون ڪوڙي تنواني شهر جي غوثپور جي شهر جي ناليء ۾ ٿا اشنايون. حياء ڪر انسان، سٿڻ يا گوڏ پنهنجي ڀيڄن کان هيٺ ڪري گهمون ٿا، ڪف ڪالر وارا ڪپڙا پائي انگريز جي طريقي تي هلون ٿا، شادين ۾ وڃ ته وري بيهي ماني ٿا کارائين. يهود نصاري جي رسم. حياء ڪيو، مٺي محمد جي سنت زنده ڪيو. نبي سائين فرمايو، منهنجي امت ۾ اهڙو دور ايندو، جيڪو منهنجي سنت کي سڀ رکندو، سنت کي زنده ڪندو، ماڻهو ٽوڪا ڪندس، پر ماڻهن جي پرواهه نه ڪندو، نبي جي سنت تي عمل ڪندو ته خدا ان کي سو شهيدن جو ثواب ڏيندو. سو شهيد. چئو انشاء الله سنت کي زنده ڪنداسين. الله مديني جو مير آ منهنجو محبوب سائين آ صلي الله عليه وسلم چئي ٿو منهنجي امت جبريل مٿي ويو وري موٽي آيو يا رسول الله رب دلجاء ڏني آ. ابا توهان جو جلسي تي آيو سائين محمد صديق جي دعوت تي مولانا نذير احمد صاحب جي دعوت تي توهان ڪنهن کي راضي ڪرڻ آيا آهيو الله کي اسان خانپور شڪارپور کان سفر ڪري قرآن ٻڌائڻ اچون اسان ڪنهن کي راضي ڪيون الله کي محترم سائين سانول صاحب آيو الله الله جي رسول جي ثنا ڪرڻ ڪنهن کي راضي ڪرڻ آيو الله کي توهان به اڄوڪي رات ويهي قرآن ٻڌندو ڪنهن کي راضي ڪندو الله کي او منهنجا الله هي مجلس آ قرآن جي سيد ويٺو آ مسجد ۾ جماعت ويٺي آ رب تون به ته ٻڌاء نه تون ڪنهن کي راضي ڪندو آ پڇو نه الله يا الله سڀ پير مرشد ولي فقير قادري چشتي نقشبندي سهروردي اي صديق اي غازي نمازي سڀ توکي راضي ڪندا. رب تون ڪنهن کي راضي ڪندو آن؟ چئي ٿو والضحيٰ والليل اذا سجيٰ ما ودعک ربک وما قليٰ وللآخرة خير لک من الاوليٰ ولسوف يعطيک ربک فترضيٰ رب ٿو چئي سڄي دنيا مون کي راضي ڪري پر مان الله سهڻا محمد توکي راضي ڪيان. پوء ان آخري نبيء جي وصيت اها اٿو، نبي دنيا مان وڃي ٿو، اما عائشه جي جهول ۾ ستل آ، نبي جي زبان مان لفظ نڪتا، او منهنجي امت مان وڃانو ٿو پر الصلوة الصلوة نماز جي پارت اٿو. پوء ڇا خيال آ نماز پڙهندو؟ جمعي جمعي تي؟ ماني به جمعي جمعي تي کائو. ماني روز کائو ٿا، جنهن جو کائجي تنهن جو ڳائجي. چئو انشاء الله پنج وقت پڙهنداسين. نبي صاحب فرمايو جيڪو بي نمازي ٿي مري ويو قيامت ڏينهن مان رسول الله نه سڃاڻيندومانس. پر جي نماز پڙهي الله کي پيارو ٿيندين، نماز پڙهندين، انشاء الله قيامت جي ڏينهن تنهنجي جسم جا سڀئي عضوا چوڏهينء جي چنڊ کان وڌيڪ چمڪندا. مان محمد سڃاڻي ڪري جنت وٺي ويندومانء. پڙهندو انشاء الله. بس مان اهي لفظ چئي توهان کان اجازت ٿو وٺان. اوچتو پروگرام منهنجو ٿيو، اصل بيان ٻئي پاسي آ. اڄ مان دعا ڪرڻ آيم الله سائين سيد محمد صديق جي امڙ جي قبر تي رحمت فرمائي. اتي ڪوئي نه، آذان ۾ اٺ ڏهه منٽ آهن. محترم جناب سائين سانول صاحب جو هڪ ٻه مولود هاڻي ٿيندا، ٻيا وري بعد ۾ ٿيندا. محفل برڪت واري آ، سڀ ويهي رهو، سائين سانول صاحب محفل کي گرمائيندا. زندگي باقي، ملاقات باقي، وما علينا الا البلاغ. اللهم صل علي سيدنا ومولانا محمد وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا ابدا. خدا موت فيصله مديني خدا موت ڏي شل مديني شهر ۾. اها التجا وڏي پهر ۾. الا شام و سحر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. اها التجا شام و سحر ۾. الا شام و سحر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. سگهو ساهه رب ٽٽي شل مديني. سفر زندگيء جو کٽي شل مديني. وڏو لطف ايندو الا اتي سکر ۾. ها الا اتي سکر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. مديني جي مسجد جي اندر هجان مان محمد جي آسيس سانڍي سمهان مان جنازو ملي منهنجو حرم جي پڌر ۾ الا حرم جي پڌر ۾ خدا موت ڏي شل مديني شهر ۾. اها التجا آ. شام و سحر ۾، الا شام و سحر ۾، خدا موت ڏي شل مديني شهر ۾. جنازو به پڙهجي، ڪفن ڀي اتي ٿئي، هي فاني بدن مون پوء دفن ڀي اتي ٿئي. جنازو به پڙهجي، ڪفن ڀي اتي ٿئي. هي فاني بدن پو دفن ڀي اتي ٿئي. وڏي آ بهاري بقيع جي قبر ۾. الا بقيع جي قبر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. اها التجا آ شام و سحر ۾. الا شام و سحر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. هجي ساهه پويو ۽ ڪلمو ٿئي جاري، درودن جو دل کي هجي ورد جاري. هجي ساهه پويو ۽ ڪلمو ٿئي جاري، درودن جو دل کي هجي ورد جاري. هجي سبز گنبذ الا هجي سبز گنبذ سڪايل نظر ۾ الا سڪايل نظر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. بقيع جي قبر مان اٿاريو وڃان مان. صحابه سان گڏو گڏ پڪاريو وڃان مان. ڀلا ڀاڳ ٿيندا پو منهنجا حشر ۾. ڀلا منهنجا حشر ۾. خدا موت ڏي شل مديني شهر ۾. اها التجا آ شام و سحر ۾. ڀلا شام و سحر ۾. خدا موت ڏي شل مديني. شهر ۾، حشر جي ڏهاڙي جڏهن لوڪ گڏبو، محمد جو سهراب مهمان سڏبو، حشر جي ڏهاڙي جڏهن لوڪ گڏبو، محمد جو سهراب مهمان سڏبو، سڳورن سان هوند ۾، الا سڳورن سان هوند ۾، سونهاري سفر ۾، ها سونهاري سفر ۾، خدا موت ڏي شل مديني شهر ۾. جزاڪ الله ادا ويهي رهو ويهي رهو. بلا تاخير خطاب جي لاء دعوت ڏيندم سنڌ ۽ بلوچستان جا مشهور اور مايا ناز خطيب شيرين زبان مبلغ اسلام حضرت مولانا سائين سيد حبيب الله شاهه صاحب کي گذارش ڪندم ته هو توهان کي پنهنجي خطابات مان مستفيض فرمائن. جيڪا جاڳين ٿا اهي نعري جو جواب ڏين. نعري تڪبير، نعري تڪبير، جمعيت علماء اسلام.